सूरह त्वहा पढ़ने और सुनने के फ़ायदे आज की वीडियो में आप ज़रूर सुनकर जाइएगा। अगर किसी भाई बहन से कुरान नहीं पढ़ मिलता है, सूरह नहीं पढ़ मिलती है, तो वो इस वीडियो के ज़रिए से सूरह त्वहा को पूरा सुन सकता है। जितना सवाब इस सूरह को पढ़ने वाले को मिलता है, उतना ही सवाब इस सूरह सुनने वाले को भी मिलता है। लेकिन आप लोग ज़्यादा से ज़्यादा कोशिश ये करें कि कुरान को ज़्यादा से ज़्यादा पढ़ना सीखें, ज़्यादा से ज़्यादा दिल लगा के सीखें। अगर किसी के बेटे या बेटी की शादी नहीं हो रही है या कोई शादी में रुकावट आ रही है, शादी के रिश्ते नहीं आ रहे हैं, तो आप अच्छे रिश्ते पाने के लिए और जल्दी शादी के लिए आप सूरह त्वहा को 21 बार पढ़ें या फिर आप 21 बार इस सूरह को सुन लिया करें। इंशाल्लाह बहुत जल्द शादी के रिश्ते आना शुरू हो जाएंगे। अगर आप अपने दुश्मनों से बहुत ही ज्यादा परेशान हो चुके हो, दुश्मन हर जगह आपको परेशान करते हैं और आपकी जान और माल के दुश्मन बन बैठे हैं, तो इन दुश्मनों से छुटकारा पाने के लिए आप सूरह त्वहा को रोजाना पढ़ा करें। अगर पढ़ नहीं मिलती है तो रोजाना सुन लिया करें। इंशाल्लाह इन दुश्मनों से बहुत जल्दी छुटकारा मिल जाएगा। किसी भी शख्स को आप अपने ऊपर मेहरबान करना चाहते हैं कि ये शख्स मेरी बात को सुने, मेरी इज्जत करे, मुझसे मोहब्बत से बात करे, तो आप कुरान की इस सूरह को रोजाना पढ़ा करें। अगर पढ़ नहीं मिलती है तो रोजाना सुन लिया करें और अल्लाह से दुआ करेंगे तो इंशाल्लाह वो शख्स आप पे मेहरबान हो जाएगा और आपकी इज्जत करेगा, मोहब्बत से आपसे बात करना शुरू कर देगा। अस्सलाम वालेकुम दोस्तों, मैं हूं शेप्र मलिक और आप देख रहे हैं अपना प्यारा चैनल वजीफा पावर। अगर किसी शख्स ने आपके ऊपर जादू करा दिया है और जादू की वजह से आप बीमार होते चले जा रहे हो, जादू की वजह से आपका कारोबार खत्म होता चला जा रहा है, जादू की वजह से आपस में भाई बहन सबसे लड़ाई होती चली जा रही है, जादू टोने से हिफाजत के लिए आप इस सूरह को रोजाना सुबह और शाम पढ़ा करें। इंशाल्लाह इसके पढ़ने और सुनने से जादू टोने से हमेशा आपका परिवार बचा रहेगा और आप भी बचे रहेंगे। रोजी में बरकत पाने के लिए सुबह फजर की नमाज के बाद अगर कोई शख्स सूरह त्वहा को पढ़ता है या सुनता है तो उसकी रोजी में बेशुमार बरकत होती चली जाती है। अगर आप चाहते हैं कि आपकी हर दुआ कबूल हो जाए, आप इस सूरह को पढ़कर अल्लाह से जो भी दुआ मांगेंगे, इंशाल्लाह आपकी वो दुआ कबूल होती चली जाएगी। वीडियो बनाने में बहुत ही ज्यादा मेहनत लगती है तो आप दिल से इस वीडियो को लाइक जरूर कीजिएगा और वजीफा पावर चैनल को इस्लामिक चैनलों में नंबर वन बनाने के लिए अभी सब्सक्राइब जरूर करें। दोस्तों अब सुन लेते हैं सूरह त्वहा। اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة طه طه ما انزلنا عليك القران تشقى انا تزكية لمن يخشى تنزيلا ممن خلق الارض والسماوات العلى الرحمن على العرش استوى له ما في السماوات وما في الارض وما بينهما وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى ولا طاق حديث موسى إذ رأى نارا فقال لأهلهم امكثوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى فلما آتاها نودي يا موسى إني أنا ربك فاخلع نعليك إنك بالوادي المقدس طوى وأنا اخترتك فاستمع لما يوحى إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري إن الساعة آتية أكاد أخفيها لتجزى كل نفس بما تسعى فلا يصدنك عنها من لا يؤمن بها واتبع هواه فهتدى وما تلك بيمينك يا موسى قال هي عصاي أتوكأ عليها
واحش بها على غنمي ولي فيها مآرب اخرى قال القيها يا موسى فالقاها فاذا هي حيه تسعى قال خذها ولا تخف سنعيدها سيرتها الاولى واضمم يدك الى جناحك تخرج بيضاء من غير سوء آية أخرى لنريك من آياتنا الكبرى اذهب إلى فرعون إنه طغى قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي هارون أخي اشدد به أزري وأشركه في أمري كي نسبحك كثيرا وندعوك كثيرا إنك كنت بنا بصيرا قال قد أوتيت سؤلك يا موسى ولقد مننا عليك مرة أخرى إذا وحينا إلى أمك ما يوحى أن اقذفيه في التابوت فاقذفيه في اليم فليلقه اليم بالساحل يأخذه عدو لي وعدو له وألقيت عليك محبة مني ولتصنع على عيني إذ تمشي أختك فتقول هل أدلكم على من يكفله فرجعناك إلى أمك كي تقوى عينها ولا تحزن وقتلت نفسا فنجيناك من الغم وفتناك فتونا فلبست سنين في أهل مدين ثم جئت على قدر يا موسى واصطنعتك لنفسي اذهب أنت وأخوك بآياتي ولا تنيا في ذكري اذهب إلى فرعون إنه طغى فقولا له قولا لينا لعله يتزكى أو يخشى قالا ربنا إننا نخاف أن يفرق علينا أو أن يطغى قال لا تخافا إنني معكما أسمع وأرى فأتياه فقولا إنا رسولا ربك فأرسل معنا بني إسرائيل ولا تعذبهم قد جئناك بآية من ربك والسلام على من اتبع الهدى إنا قد أوحي إلينا أن العذاب على من كذب وتولى قال فمن ربكما يا موسى قال ربنا الذي أعطى كل شيء خلقه ثم هدى قال فما بال القرون الأولى قال علمها عند ربي في كتاب لا يغل ربي ولا ينسى الذي جعل لكم الأرض مهدا وسلك لكم فيها سبلا وأنزل من السماء ماء فأخرجنا به أزواجا من نبات شتى كلوا وارعوا أنعامكم إن في ذلك لآيات لأولي النهى منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى ولقد أويناه آياتنا كلها فكذب وأبى قال أجئتنا لتخرجنا من أرضنا بسحرك يا موسى فلنأتينك بسحر مثله فاجعل بيننا وبينك موعدا لا نخلفه نحن ولا أنت مكانا سوى قال موعدكم يوم الزينة وأن يحشر الناس ضحى فتولى فرعون فجمع كيده ثم أتى قال لهم موسى بينكم لا تفتروا
على الله كذبا فيسحتكم بعذاب ما قد خاب من افترى فتنازعوا أمرهم بينهم وأسروا النجوى قالوا إن هذان لساحران يريدان أن يخرجاكم من أرضكم بسحرهما ويذهبا بطريقتكم المثلى فأجمعوا كيدكم ثم أتوا صفا وقد أفلح اليوم من استعلى قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى قال آمنتم له قبل أن آذن لكم إنه لكبيركم الذي علمكم السحر فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم في جذوع النخل ولتعلمن أينا أشد عذابا وأبقى قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا فاقض ما أنت قاض إنما تقضي هذه الحياة الدنيا إنا آمنا بربنا ليغفر لنا خطايانا وما أقرهتنا عليه من السحر والله خير وأبقى إنه من يأت ربه مجرما فإن له جهنم لا يموت فيها ولا يحيا ومن يأته مؤمنا قد عمل الصالحات فأولئك لهم الدرجات العلى جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك جزاء من تزكى ولقد أوحينا إلى موسى أن أسر بعبادي فاغرب لهم طريقا في البحر يبسا لا تخاف دركا ولا تخشى فأتبعهم فرعون بجنوده فغشيهم من اليم ما غشيهم وأغل فرعون قومه وما هدى يا بني إسرائيل لقد أنجيناكم من عدوكم وباعدناكم جانب الطور الأيمن ونزلنا عليكم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم ولا تطغوا فيه فيحل عليكم غضبي ومن يحلل عليه غضبي فقد هبى وإني لغفار لمن تاب وآمن وعمل صالحا ثم اهتدى وما أعجلك عن قومك يا موسى قال هم أولئي على طريق وعجلت إليك رب لترغى قال فإنا قد فتنا قومك من بعدك وغلهم السامري فرجع موسى إلى قومه غضبان آسفا قال يا قوم ألم يعدكم ربكم وعدا حسنا أفقال عليكم العهد أمغضتم أن يحل عليكم غضب من ربكم فأخلفتكم موعدي قالوا ما أخلفنا موعدك بملكنا ولكننا حملنا أوزارا من زينته القوم فقذفناها فكذلك ألقى السامري
فأخرج لهم عجلا جسدا له أخبار فقالوا هذا إلهكم وإله موسى فنسي أفلا يرون ألا يرجع إليهم قولا ولا يملك لهم ضرا ولا نفعا ولقد قال لهم هارون من قبل يا قوم إنما فتنتم به وإن ربكم الرحمن فاتبعوني وأطيعوا أمري قالوا لن نبرح عليه عاكفين حتى يرجع إلينا موسى قال يا هارون ما منعك إذ رأيتهم ضلوا ألا تتبعني أفعصيت أمري قال يا ابن أم لا تأخذ بلحيتي ولا برأسي إني خشيت أن تقول فرقت بين بني إسرائيل ولم ترقب قولي قال فما خطبك يا سامري قال بصرت بما لم يبصروا به فقبضت قبضة من أثر الرسول فنبذتها وكذلك سولت لي نفسي قال فاذهب فإن لك في الحياة أن تقول لا مساس فإن لك موعدا لن تخلفه وانظر إلى إلهك الذي ظلت عليه عاكفا لنحرقنه ثم لننسفنه في اليم نسفا إنما إلهكم الله الذي لا إله إلا هو وسع كل شيء علما كذلك نقص عليك من أنباء ما قد سبق وقد آتيناك من لدنا ذكرا من عرض عنه فإنه يحمل يوم القيامة وزرا خالدين فيه وساء لهم يوم القيامة حملا يوم ينفخ في الصور ونحشر المجرمين يومئذ زرقا يتخافتون بينهم إن لبثتم إلا عشرا نحن أعلم بما يقولون إذ يقول أمثلهم طريقة إن لبثتم إلا يوما ويسألونك عن الجبال فقل ينسفها ربي نسفا فيذوها قاعا صفصفا لا ترى فيها عبدا ولا أمتا يومئذ يتبعون الداعي لا عبد له وخشعت الأصوات للرحمن فلا تسمع إلا همسا يومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون به علما وعنت الوجوه للحي القيوم وقد خاب من حمل ظلما ومن يعمل من الصالحات وهو مؤمن فلا يخاف ظلما ولا هدما وكذلك أنزلناه قرآنا عربيا وصرفنا فيه من البعيد لعلهم يتقون أو يحدث لهم ذكرا فتعالى الله الملك الحق ولا تعجل بالقرآن من قبل أن يقضى إليك وحيه وقل رب زدني علما ولقد عهدنا إلى آدم من قبل فنسي ولم نجد له عزما وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى فقلنا يا آدم إن هذا عدو لك ولزوجك فلا يخرجنكما من الجنة فتشقى إن لك ألا تجوع فيها ولا تعوى وأنك لا تغمأ فيها ولا تضحى
فوسوس إليه الشيطان وقال يا آدم هل أدلك على شجرة الخلد وملك لا يبلى فأكلا منها فبدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وعسى آدم ربه فغضى ثم اجتباه ربه فتاب عليه وهدى قال اهبطا منها جميعا بعدكم لبعض عدو فإما يأتينكم مني هدى فمن ابتغى هدايا فلا يغل ولا يشقى ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال رب لم أحشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى وكذلك نجزي من أسرف ولم يؤمن بآيات ربه والعذاب الآخرة أشد وأبقى أفلم يهد لهم كما هلكنا قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات لأولي النهى ولولا كلمة سبقت من ربك لكان لزاما وأجل مسمى فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضى ولا تمدن عينيك إلى ما متعنا به أزواجا منهم زهرة الحياة الدنيا لنفتنهم فيه ورزق ربك خير وأبقى وأمر أهلك بالصلاة واصطبر عليها لا نسألك رزقا نحن نرزقك والعاقبة للتقوى وقالوا لولا يأتينا بآية من ربه أولم تأتهم بينة ما في الصحف الأولى ولو أنا أهلكناهم بعذاب من قبله لقالوا ربنا لولا أرسلت إلينا رسولا فنتبع آياتك من قبل أن نزل ونخزى قل كل متربص فتربصوا فستعلمون من أصحاب الصراط السبي ومن اهتدى ये अंगूठी आप देख रहे हैं, ये अंगूठी बेशुमार बरकतों के लिए, यानी कि इसके अंदर सुलेमानी नक्श है। ये अंगूठी जिसके पास होती है वो समझिएगा बेशुमार बरकतें पाता है, यानी कि उसके रोज़ी में, दौलत में, पैसे में, कारोबार में, हर जगह बेशुमार बरकत होती चली जाती है। जो अंगूठी ये आप पहनेंगे, इसको इस तरीके से पहनना है और इस अंगूठी को पहनकर आप नमाज में भी जा सकते हैं। अगर आप अपने घर को बचाना चाहते हैं, अपने कारोबार को बचाना चाहते हैं, यानी कि दुश्मनों से, बुरी नज़रों से, तो आप अपने मेन दरवाजे पर इस पत्ती को लगा दीजिएगा, इस नक्श को। इस पर लिखा हुआ है जहाँ पे भी ये लग जाता है वहाँ पे बेशुमार बरकतें, रहमतें आती हैं और आपका घर, कारोबार, दुकान दुश्मनों की बुरी नज़रों से हमेशा बचा रहता है। तो इन दोनों चीज़ों को लेने के लिए आपको करना क्या होगा, ये सामने आपके नंबर आ रहा है, इस नंबर पर आप कॉल कीजिएगा और आज ही अपना ये ऑर्डर बुक कीजिएगा। 7 दिन के अंदर ये ऑर्डर आपके पास पहुँच जाता है, तो अभी ऑर्डर ज़रूर कीजिएगा।